شامک ان گوٹ مین دلک حال شامک ان گوٹ مین دلک حال زا چون دیدار چھم نہ گژھان مگر دل توتہ ژی کن چلاران کس حال کرت گو کیم دلک کس حال کرت گو کیم دلک یہ امید اسم نہ ژے پیٹھ زن مے برونکن دنیا زولک زن مے برونکن دنیا زولک